السلام عليكم ورحمة الله وبركاته وعلي السلام يا ميل والباء وعلي قد عوال إسان يسي والباء ومر كعدين بغل إسان با مغال كان ومغال كاله وحساسية وان كغاو رمي دونو وراق سيكريتا و سردون كا دالك مريكن كا اما قد مركز لسوق قابي اللو يقانو سي اي اي دا اي سند دي لبادو كون اي لامي لباتن كي قيب تيه دي دبيتو اي مركز شاعيين حراق دار وكاحد لايسا حيال آد وتربضن وان دون ايو إذا ما انتبه هل كان عن كل فاقنو وراق دان بركي آد في ريسان هذا كيسان إن ميالا بمبنان اي جيران و لغا ترتري بركا قرال كو قرنا و دلو دا مريكو مركا اي كترتري حنو مالين اي مركا بقعيو اي حوغو كالي و قرال كالي سعودي إن اي مركا كترين و اي سدون اينين عيدي سور ربود كريسي عيدي كسو حيكتين بقعيو دو دا اي وحيالا حاصل أركيسا إن ميلا قال إمركا تشترين تاريخ ده وراغ داني لا قري أما أي سدوك أمريكم قرين و 1988 كي وكون سغال بغول إسديتن إسديت دي وي حلقة أي سو شاعيين و أي سان سكرت حق ودكا هين أنيمور أما إنتا كبدا أي سان أباحنا ينبا نوا أكتوبر لابدو كون إيا لامي لواتن كي و صدني أفر سنو إنتا سرتانو أي قرصوريد أما وراغ دانو أمريكان كو أغام بدا هايد حقاها قرصون أمريكا عيو وإيه هيا وقتي غالا سو ساري وراغ دانو وعلاب بلوت كوهر مركي دغار كلاس عانود وبلابن يو ديزامبر بو بلوضي منا بيحي لو مغا دراي منا بيحي بلوغا ها مركي اللي دلي الله ونحا لستي هاد راوي إياكي كاليتو مركا أكتوبر باي وراغ دانو صوب حضي ديزامبر نو حابا صوب حي بنا بحا وراغ دانو حي كهاد لايسا سيدا جمهدي اس ان ام ay dowladnimada Soomaaliya ay u khiyaantay iyo sidii Itoobiya ay faragelin iyo saameyn ugu lahayd dagaaladii gobolada Waqooyi ka dhacay oo la isticmaalayay magaca kooxdaasi SNM iyo arrimo kale oo tiro badan bay ka hadlaysaa waraaqdaanu meela meelada waxay ka taabanaysaa toobigyo kala duwan hal toobig bayna si qoto dheer u qodayaan oo midka aan doonayo inaan marka analysis aan ka sameeyo ka bacdin waxaan ku xujin doonaa taariikhda ay connection kala leedahay iyo xog kale oo markaas soo aruuray heelaha ay taabanayso oo aysan si fiican aysan u qodeynin balse ay dul marayaan waxa ka mid ahaa in dawladda kacaanku aysan aad markaa ugu qaracsanayn dalalkii markaasi taakulada hubka siinayay oo ay markaa doonayeen hub ka casrisan sida dawladda Mareykan iyo dawladda Midowga Soofiyeed balse sida rabay aysan markaa waxba uga helinin ayaa qaybaha ka mid ah qaybaha ay xusayaan balse aysan information badan ka bixinayn. Hayaa sidoo kale ay sheegayaan waysan xog badan iyo aysan ka qorinin. Waxa ka mid ah in General Morgan uu cadaadis saarayay qaar ka mid ah ganacsatada beesha Isaaq oo markaasi loo arkay inay taageero siin karayaan jabhadii SNM. Waxa kale oo ka mid ah xeelaha ay waraaqda qorayso balse aan sharaxaad badan laga bixinaynin. Sida background-ka ama taariikhdii ay lahaayeen jabhadihii Soomaalida sida SDF iyo SNM oo markaas uu ahaa jabhadii ugu horreeyay markaa aasaasmay wareega Itoobiya markaa ka aasaasmay marka dokumentigan uu qodobadaasi si aad ah uguma uu daahayo laakiin xog yar oo ka bixinaya wuxuu si qoto dheer uga hadlayaa sida markaa Itoobiya u fargelinaysay waxa la yiraahdo Soomaaliya iyo sida ay dagaaladaasi ay involved ugu ahaayeen ama ay ugu fog garaayeen ayaa la oran karaya haddaynu ku bilowno markaa sida Itoobiya ay markaa u support garanaysay jabhadaani waxaad arkaysaan in Itoobiya ay dhaqaale iyo hub iyo rasaas ay siinaysay maxaa la yiraahdaa jabhadaasi SNM weliba si ka weyn sida ay jabhadaha kale Itoobiya ay u caawinaysay si ka weyn bay SNM markaa u caawinayaan arrinta la yaab kale oo ku qoran maxaa la yiraahdaa dokumentigan ayaa waxaa ka mid ah in dagaal ka dhacay meel loo yaqaano Baledig markaas xuduudda aad markaas ugu dhow dagaal runtii aad u kharaad ba meesha ka dhacay waxaana dagaalkaasi markaa ku jiray ciidamo aad u tiro badan oo Itoobiyaana oo ilaa iyo saddex guuto ahaa inkastoo xogtaanu aysan dokumentigan uusan sheegaynin nambarka ciidan
إثيوبيانا أمريكا كتير دجال كاسي لكن الدجال كحصية إن سبعة أن مركاسي أي وشابين إثيوبيان كا إس إن إم أو لمشروع أدو ترى بدن أمريكا سمشاسي أي كلا كولمن روسيا كلا أقصى مية أيام حصوها لي سرجالو كم ده سرجالو دي إس إن إم تا أمريكا كور رمية وهي مركا مشا كدا عيب من كاسو ليه هاي دجال كاسينا وان كوشابني إذا ما صدق قلت إثيوبيان لا سعودي بابور آد وتر بدن أو محلي هذا بيبي أنا وأنا نغفر تي ومركز إثيوبيان كو عيل هاير روح هنا كأنا دعوت مركي أي تاريخ ده هاي دجال كي هرت بالليج نلاقي جوريستي لكن أنا نسيت وأنا سنو قال لي هو دجال كانوا جوه بكبدناي بوها وحود أي دجال كاسي صدق دي بشي اللي بعد إيه دي سبين وحنا لا سعودي صدق قلت أو إثيوبيانا أنا نوحى إنه ينصدح عروه السنة بكوبا دي الله بعد ينصدح حاد وح لقاس يوك حي ميش اللي هو وردير أفري الله بعطن كاره أو إثيوبيا أنا الله بيجي طبعا كم يدوح على دقي مجال هذا هبورة الله بيجي طبعا كي كاره يصدح لقاس يوك حي عشان ما شان يطبع كسر ما نصور راعين وحلا يا ابن قتي نكان هذا الكوشي جيو التاريخ ده وشي جيو ولا يهدى قال كاسو هو أها كون سجال بقول يسديت يتضرب دي بشي الله بعد بقول يهاي dokumentiga markaad fiirisana isla sida ayuu u sheegaya dagaalkaasi uu ahaa February 1987 sida isku waafaqeen ayaad waxaad ka garan kartaa marka inay xogtaasu ay markaasi halka iska leedahay waxaad qiyaastaan marka dad dalkoodii oo dowlad ka jirto oo ay hoggaankii diidan yihiin inay dal kale ta ku soo hoggaamiyaan ay doonayaan marka dalkoodii inay burburiyaan هدفك أي أشيف جرين كان حلوة سؤال شو قوينه نسليها هاي مدرسة ويدي سوي حتى يستار مات سومالي لا مملكة ليه هاي يرجع سكان دسا هدي نمك بورتي جان اللي بحكوا شري سكبة دابا لو بحنته سا هدي عاود توبي عم توبي سكبة دحتا سومالي لا كله يلو بحنته هدي عاود هوب كسوقاتان أنت جم هديين موسى لدى قال لهم الحين موسى نمك الله سعلا ما تسيد دريم الحين taasi lamid tahay waxa muuse iyo ragisu iyo sanamtu ay dowladnimadii Soomaaliya ay ku sameeyeen markaas waxa inta badan la sheegaa oo dadka loo sheegaa dowladdi kacaanka waxa suuqday laakiin waxa la qariya inta badan wixii ka dambeeyay in la xasuuqo nimad dal shayta ka soo duulay la yimaaday hub ay la socdaan Itoobiyaan saddex guuta ah oo gudaha dalkii Soomaaliya ka dagaalamaya ma jirtaa cid garan karta waxa lagu sameyn karayo in xasuuq ay leenahay ma jirtaa waxyaalaha inta badan ummadayada ka qarsoon ummadana lagu jahwareeray markaysa inay Itoobiya inta hubkeeda iyo tignikeeda iska soo hormariso koox yar oo Soomaaliya marka dal madax bannaan oo dowladnimo ka jirto lagu duulo kabacdina ayagii dhibaatada sameeyayna ay ilaa iyo maanta aynu hadlayno ay banaanka taagan yihiin oo ay yihiin victims ay yihiin saaxan jab leba waxyaalaha kale oo ku jira waxaa ka mid ah aragtida dowladda Mareykan ay ka qaadatay dagaalkaasi waxay si cad u leeyihiin Mareykanka oo xusaya marka aragtidiisa waxay leeyihiin aragtidayada SNM tu wax fursado weyn kuma yeelan karto محل هذا ماشاسي كمان كان كريان إذن كا دولة الصومالية أيه هو أن تاجر عادي إذن إن كهلا يتوب يموجي إن يتوب يدافع صوغ شو دافع صوغ شو معنا إس إن إم تو حبك ما بدلي كرت إذن كي الصومالية أي عادي لي مركزا أيه هو سيري مركز إسكو حرف ديو وإس إن إم تو أمرنا حاجة وعريسو مرة إسكو ده يصير إذا ما دي حدوده أي صورته أي دولة الصومالي حمر كبر برتو حمر وكبر حي الله ونحن نستطيع جالب حمس يدبر كدب مركز الغورة جي جمهريه أي سلام تو يكمل هاي هوب كي مكا كتشري حيالا إذا مدك عن تنسيق وغيبة وطينا محل هذا عرتق على بويري حالا سيجو هوب كي جمهريه ساسي هورت أس أنا بخو هلان هوب كي ترادة بدنا وعي عن تنسيق مكا كشي إسلا هوب كابو أها hubkii markii dambeeytana muuse iyo raggiisu ay ku xasuuqeen
شعبكي يا ماتدي دجاني مجالا برو كسان دوني نهضر تاينا ولابتو سلوب كاسو اهو كبر كل واحد سوقي شعبكي رب روعي دجال كقبيل كاها مركز 1995 في كذا حد عايد لها بلا هيسا مركزا انت وحي كدب بي مركا ويحلقي مامل كان سومال لنا ليه هي مركي لفريسي وحي داك دم بي بي هرا بك ان غيب تنكو ضرب الحوغا اناليسيس تاريخ راسي ما هاي الشيء بينو كبينا سينو بالوفا انا ما انت ماشي انو تشوغنو يهلك عين اسر عنكر ان المستقبل كدو وحي تشتا اوراح تراحضا تاريخه أيضا إيش السوق لسه؟ مركزه تاريخه أيضا إيش السوق لسه؟ وصدق إيش السوق لسه؟ لما قام بيسوق السوق لسه بالله هاي بده قهر سقاب مصيبة بيسوق السوق لسه بالله ما كلا بعد نبي يسوق السوق لسه قاب شر هذا إيوه الشرح يسوا مركز هو تراتيجي مركز ده بده هو فيرس وهي قاب كاي مركز يسوق السوق لسه هنكو هذا دوكيمنتي كان مركز في رسو أنا ده أناليس كسبين يجي حبنان كلا كيني لاب بالكهر وقت يدقال كا لاس عارض وبلابن تري أيو بنان كيان هاي سو صوبيني وتاريخ لان كان لأنه إن أيدو إسكان تو مشهدي ومركي للدلي ديسمبر 27 الله عنا حارستي عبد الله عبدي حدراوي إياكي كورد لان يرادها مجد يسو يوم بقية هاي أيا للدلي مركا مركا في رسا مركا جمهدي السنم دالكي سوماليا بربوسي جواسيس دولد الشيوخ نقطي دولد إثيوبيا جودة هذا الصباح السوق لسي إسلا أيدينا ولي دعوة دقبتا إسلا أيدي عرفت القاضي وهي أيدي دناي وهي وها أسمين ين وأن العبرية وأن الدلي يحكم بعد رود دي إن هاسيكوري لسي وهي أنت أقول هذا ليه إسلا وهي بكسمين قبل كاسو يمجد الله سعره مدة أكثر بدن بكسمين ين كدبنا وحيد عشان مركي إلا سعار وكقرحه بنا بحي لو يغاني بنا بحي بروك بنا بحاسا وحور علي مركا إن هوبكي موسى يرقيسو وكوري شينا عطا غالي إسا دقال بكو قبصانين هروين كدولة دكو شري أي مال عد أيوغا عرا دولة كمقادة لا سعار إسلا سيبوي ما كيسا وحي أي ديدين بيدام عينا كو سمي لا سعار سيؤديدين أيا لوديدي إسل خبكي بان لوغا قبصد نفس الكيسي بوها عشر كاكوشي لمركا دروس تاني وحاوي وحي أموس الديدي عدي لسا مجرد وحي أموس الديدي يخير كيسو دعيد لو قسم كلام مجرد ألا ديدي أيقو وليبا غير صول يقول إتوبيان ودن يقول كينيان ودن أي أيوة ديدين وهكذا عشرة إسلا إثيوبيان كي أي بي أي كي لسعودي أسلم أي الدقال كي قوش عدن لسعودي والرصاصة يهوب كسينة يبقى تانا هاري أصوى بندقي سنتوق دي رصاصة يقوش عدن وقب صدي وهاي سنتوق إثيوبيان كوير هاي المقاعدة دا يقور تسودي تشين وحي يقو قرنايا وجبوت اللي قصد تشي كبع إثيوبيا لغا كان إسلامان تانا ولي موسى حدو دا كورا تشيرا سيل إثيوبيان كي أو سيني يا دكدة سيل لغة كادو رئيسي صياب ما لكن عن مقر الجري دو عضو ماشي مع عشرة كبرتين مع لوش أقول لي ماتها إثيوبيا ولا ماتها أيضا ما أنت عيد بتبالي سو بعد إثيوبيا ما أنت عيد نم بتبالي كرتو هدي مركب موسى وهري مر إثيوبيا وعاوس ما أنت إثيوبيا أيضا عاوس أو ما أو مبرس ودبي وحنا رايحين خصو كوبو قبل دي لا حرر ارين ثاني موسى اي اس ان ام تارجيسا فدا مر لواد بي سو دولي دونا دغال كان دبا اي سو دوليان خو نكون دونا دغال كا دوغان دغال كي هوري اي كان دخ دغالميين غودها سو يا اغا بغا لا سعانو دغال كان نكون دونا ميد كا هورتا كا قسارا بدن كي هوري وخو نكون دونا ميد كا سامين وين كي هوري وحنا نقول دونا فاينالي دقال بول اي حد دقيهين باشا اللي هذا إساء و اي حد كومة عابيهين و اي سيدة حد برعاي او دقيهين عينبا او دقيهين بول اي حد ساء او دقيهين اما كان هذا متكلا هذا إني مركا قعانتو دا اي كان بحيدون تو نقول دونا بول بحانتو نقول دونا اي دوستان نقول دونا
وين كوشا بدونان ماك مي وات هاكي ابارت موسى مرضو ما دونا سوردي دغال كدامبو كوي مادا ميت كي هور كفر حمبو نقندورا وي شفت مرا ديجي موسى وركتشو وركتشو برمر بنيجي لكن موسى الوقت كتشو ارن ماهي علي هاي موسى وحي السماين كرت السماين مالي وحانا هو بعدد بدن او صوماليات او الا يكون فرطة مش او قدن بيسي تشوغي صوماليات مدقال حقا يبيني دونا كي هرنا وكبال عران دونا عادي بانو اركاوي موقتا انتا سان كسو كوبا ياه ادبان السلام ياه ميلو بو اتشوكتان يسيو بو مركاد يمغلي سابا